نزلونا حلمتات نابقاد خنقير سعرنا خنعوت واقع خنكفل كم زلنا كلاتنا نفولت حقيو أتنخوفلو واقع مبزحت وجزي كندز خبر يخبر تسفخ يقرصكا متصمامي سلام انكو عبد حن متصاهم نابع بيت ميديا أبزانا يوم مع أنت فيديو متصمم واقع عوت بلار استي حيزلكم متصلخو نمنتاي متصمم نمنتاي جيجاتات ገንዘብ ወይ ኃይል ዘይበልኩ እትጸገም ገንዘብ ወይ ኃይል ወይ ጌጋ ጌርካ ኩሉ ጊዜ ኣብ ህይወት ክትቅጽል ትኽእል ኢኻ ተሲኻ ካብ ጌጋታት ካ ተማሂርካ ክትቅጽል ትኽእል ኢኻ ሰብ ተስፋን ተቆሪጹ ግን መወዳእታ እዩ ሓሳቡ ይድርቢ ስሩሕ ይድርቢ ክሳብ ህይወቶም ዘጥፍኡን ኣለዎ ስለዚ ተስፋ ምቁራጽ ዋጋ ናይ ዓወት ኢለ ሰሚየልኹ ኣብዛና ኢሎም ማዓንቲ ቪድዮ ዕውታት ሰባት እንታይ ብሉና ብዛዕባ ተስፋ ምቁራጽ دحرك ጸገማት ናይ ተስፋ ምቁራጽ በጀካት ተስፋ ምቁራጽ ናቱ ጸገማትከ እንታይዎም አውሽጥ ናሲ እንታይ ንኸውን ተስፋ አምቆርጾል ጊዜ ከንዕዘቢና ድሕርና ድማ ከሚጌርና ነቲ ናይ ምጽማም ጭዋዳናትና ነማዕብሎ 4 ነጥብታት ጌርና መወከስ ጌርና ከንዕዘቢና ምሳይ ጽንሑ ነዛ ቪድዮ ላይክ ብምግባር ናብ ካልኦት ቅዱሳት ሕዋት ከም ትበጽሕ ንግበራ ሓደ ካብዞም ኣብዚ ዘመንና ኣዝዮም ዕውታት ዝኾኑ ተጻዋርነቱ ዝፍለጥ ኣዝዩ ዕውት ሰብኣይ ጃክማ ንእሽተይ እንኮሎ ብድኽነት ከም ዝዓበየን ኣምናይ ጉብዝና ግዚኡ ብዙሕ ግዜ ከም ተነጽገን ሪጀክት ከም ተባሃለን ኣምናይ ስራሕ ኣምናይ ትምህርቲ ግዚኡ ሪጀክት ከም ተባሃለን ይዛረብ ጃክማ ኣብዚ ግዜ እዚ ወናን ብዙሓት ትካላትን ዘዓሊባባ ዝበሃል በዓለም ደረጃ ዝዋደር ትካልን ዝመስረተ ሰብኣይ እዩ እሱ ኣብዚ ግዜ እዚ ካብ ሕሉፍ ህይወቱ ንብዙሓት መንእሰያት ኢንስፓየር ክገብር ዝኽእል ክጠቅም ዝኽእል መልእኽትታት እንዳሕለፈ ዝነብር أنا دمالهم عندي كابتن ناتو ملقطات كابتن سوز زاربو زرباتات كلته بزعبة تسفى مقراص دس زبلاني حيزلكم متقلهم أوكي حجي إتا قداميت النريئة if you don't give up you still have a chance تبليا تسفى تزي قريتك كتعوت still عدل لكايو نمبالي زاربا جاك ما انتا يزبلنا أي كأل زبال نجر يلن إتا عليها كل كأل مخانو كتفلت كتكلا لكايو زبلنا تسفات قريص كاغن تشاو كتودق تخليخا كتغاغ تخليخا كنصق تخليخا تسفات دا قريص كاغن مودات تاي كل ነገር ከም ዝኾነ ይዛረብ ጃክማ አንታ ይብለና መብዛሕትኦም ሰባት ተስፋ ቆሪጽ ኣይኮኑን ዝብሉ ሓደ ስራሕ ተዳገዲፎም እንታይ እዮም ዝገብሩ ብወርቃውያን ዝኾኑ ምክንያታት እዮም ዝዛረቡ መብዛሕትና ሰሚዕና ኣለና ወይ ቡን ባዕልና ነፍስና ተጠቂምና ኣለውን ከውን ንኽእሊና ግዜ ሓገዘንን ኣይጣዓመንን ዓዲ ጣዓመንን ከምዚ ኮንኩን ይዝብል በር ተስፋ ቆሪጽ ገዲፍ ይዝብለካ ሰብ የለን ስለዚህ ጃክማ እንታይ ይብለና if you don't give up you still have a chance ለና እታ ሓለኢት ድማ today is difficult tomorrow is much more difficult but the day after tomorrow is beautiful the most people die tomorrow evening ለና لما عند ቪዲዮ ጽባሕ ካኡ ተኸብድ ድሕር ጽባሕ ግን ጽብቕቲ እያ መብዛሕትኦም ሰባት ድማ ኣብታ ጽባሕ ዘላና ይምሸት ግዜ ምስ ቀረቡ ይሞቱ ማለት እዩ ስለዚህ እንታይ ንምባል እዩ سننا نغيسنا خنقالس كم دلنا دحرت مرير صبوق كم زلو دحرت سلام برهان كم زلو فليقنا خنقالس كم زلنا زخونه سرح كا خجمر خلها كل غزي برتعي سننا نغيسكا ግን ናብቲ برهان ዝመጻሉ ናብቲ ኣታው ተወሉ ትኽእል ግዜ ክትጽበ ከም ዘለካን ስንኻት ነክስ ከም ዘለካን ይዛረብ ሕጂ ጸገማት ናይ ተስፋ ምቁራጽ እንታይ እዩ ብጀካት ተስፋ ቆሪጽና ንጎድፍልና እዩ እንታይ እዩ እታ ቀዳመይቲ እቲ ዝበለጸ ንሕና ክንረኽቦ ኣይንኽእልኒና ህይወት ከመስካላ ክብል ከለኹ ጸፊሕ ቦታ ኣለዋ ንላዕል ትኸይድ ጸፊሕ ንላዕል ትኸይድ ልክዕ ከምዚ ናይ ቤት ትምህርቲ ቀዳማይ ክፍሊ ምስ ሓለፍካ ናብ ካልኣይ ትሰግር ህይወቱን ኣቀዲማ ትምህረካ ኣብ ጸፊሕ ክፋል ማለት እዩ ድሕርካ ንላዕል ትድይብ ማለት እዩ ትዕወት ኣለኻ ድሕርካ መሊስካ ትምሃር መሊስካ ሃው ዝዓቢ ዓወት ተመዝግብ ማለት እዩ መብዛሕትኦም ሰባት ግን ነዚ ፕሮሰስ እዚ ነዚ መስርሕ እዚ ክቕበሉ ኣይደልዩን ሓፂር መንገዲ ይደልዩ ንኣብነት ቁጠባ ሓርነት ተውሕስ ደሊኻ ወይ ቁጠባ ክትዓቢ ደሊኻ እንታይ ትገብር ሎተይ ጻወት ወይ ቁማር ጻወት ማለት እዩ ነቲ ፕሮሰስ ክሓልፎ ይደልዩ ነቲ ፕሮሰስ ተሓልፎ ትፍትን ተዳለኻ ከዓ ግድን ኢኻ ትወድቕ ምክንያቱ ናይ ህይወት መስርሕ ህይወት ክትምህረካ ኣለዋ ኩሉ ግዜ ክትዓቢ ተዳኣ ኮንካ ስለዚ ግዜ ሂብካ ተስፋ ከይቆረጽካ ስንኻ ምንካስ ኣዝዩ ወሳኒ እዩ ናብ ዓወት ክትበጽሕ ተዳለኻ ማለት ስለዚ እንታይ ንምባል እዩ ነቲ ፕሮሰስ ተሓልፎ ተዳኣ እንድሕር ክሰግሮ ደሊኻ ተጠውይኻ ማለት እዩ ብኻልእ መንገዲ ነቲ ዝበለጸ ንስኻ ኣይትረኽቦን ኢኻ ምክንያቱ ኣብቲ መስርሕ ኢኻ ንስኻ ተዓቢ ኣብቲ መስርሕ እቲ ናይ ዓወት ጭዋዳናትካ ዝዓቢ ማለት እዩ ልክ ከምዚ ኣብ ፊትነስ ስቱድዮ ኣቲኻ ትሬን ትገብር ኣብ ጂም ኣቲኻ ማለት እዩ ከምኡውን ኣብቲ ፕሮሰስ ኢኻ ንስኻ ተዓቢ ጸገማት እንዳወደቕካ እንዳተስእኻ ኣብኡ ኢኻ ተዓቢ
اتخالئت دما عبر اسنا زلنا امنت إنا نقدل تدعى تسفى وريسنا مالتي أبزي كيزي متكلات عوت اتبل متحف بممرحب تأبسو درقمت ينببالوخو دحرواي قبرناتا انتاي دبل صحف قالو ات جمهور انت زيفت سمكا كالا حدش زحاسب زبقسك يسرح كتعوت اي تخيلني خا زبل صحف قالو ازن تاي مالتي مغنياتو حار نجر جمير كاتدا قريص كايو نت تحتو ونناتكا انت عينت ملخ تحلفو لخا مالتي اي كيلني زبل ملخ تحلفو لخا سلازي ابتخال اي كتعوت بتاع غبيديو انت حدا نجر تعويت كالو نسنخا نغيسكا تعويت كا حيال مهان كانت تحتوني تنغرو لخا كل خن تخيل تنغرو لخا مالتي سلازي اتجمر كايو كتفصمو كتكلالكا كتودق تخيل لخا تماهركا تسقط كلالكا ابتي اسكالا ابتي تصفح بوتا زي نخيد زلنا خويني نسمعنا نمبر نابتا خالئتي نلعل تخيد بوتا نخيد سلا زلنا زالوغو نايزا يوتيوب channel تتعزمنا لو ناسكالا كو مالتني عاود اسكالا ستيب باي ستيب نلعل قصكا تديب تصفح بو كفالالو ابز تصفح تمهاريخا شو نلعل تديب مليسكا تمهار مليسكا نلعل تديب سلازي سننا نخيسنا كنقعز لنا قصينا دما اتوم 4 نطبات الى قريبهم زلو لو معنتي نتناتنا نايت تصمامنت يا ناي مصمام عقمنا كما عقلنا زغلو كن عزبينا مساي صنحو اتقداماي درجه قميت يزلخو سلامنتاي ناتكاي حدا نجر كجمرو كنكلخا حدا صنع دلل زغونه سلامنتاي كلو خلالو سلامنتاي نت نجر تغبرو لخا صباحنغو سنكلكل ابتبللو وي صغامات ابزغاطموخا تصميمكا تسفخاي قرصكا خن تقصل زغبركا سلامنتاي اتمسرت مالتي سلامنتاي حدا نجر تجمرو لخا نامنت نسخا دحر خنز عمتات كنز اكل جنزب كلو نخلالو اتسلمتاي ناتكا منالبات كستاي كون خيلي نسدرا خطورتا موصا كون خيلي صباحنغو قطوا حرنت موحاس كون خيلي سلازي اتسلمتاي ناتكا ديفاين كتغبرو خطقلالك حدا نغير تجمر كلها سنكلكل ابتبللو غيزي كم مسرت كوينو كحزكاي سلازي اتا نمصمام تحجزنا وي دما تسفاي قرصنا كنقصل زغبرنا ነገር ፐርፐስ كلو نخلالو مجمرتا كمان ابزخون ነገር كنغبر كلنا اتي بخمي دبل بوزح حاجه داس يكونن اتوسانه ነገር ስለምንታይ حاله ነገር تغبرو لخا ስለዚህ የተቀዳማይ ደረጃ ስለምንታዩ حاله ነገር تغبرو لخا ስለምንታይ ይغبرو لخو ኢልካ ሕተትሞ እትናትካ ተጸማምነት ድማ ቡ መጠን ከዓቢዩ ሰንከልከል አብትብለሉ ተስፋ አይትቆርጽን ይኻ እታ ቀጽላት ስዕምነት ብድማ ብንጹር ሰነጽረ ዕላማት ብለ ኩሉ ግዜ حاله ነገር ክጅምሮን ኮለኻ እቲ ዕላማኻ ክትፈልጦ ክትክላለካ እንታይ ትደሊ ብንጹር ክትፈልጥ ክትክላለካ ብዙሕ ነገራት ይዝደሊ ግን እቲ ብግቡ እንታይ ይደሊ ብደቂቕ ዝፈልጦ ሰብ ኣዝዩ ውሑድ እዩ እዚ ድማ ንኽትጽመም ተስፋይ ቆርጽካ ንኽትቅጽል ኣዝዩ ወሳኒ እዩ ዕላማኻ ተተኻኢሉ ብዕለታት ከማን ክትጽሓፍ ክኽእል ኣለዎ ገንዘብ ትረኣ ኮይኑ ብብዝሒ ክትጽሓፍ ክኽእል ኣለዎ ብሚእታዊት ክትጽሓፍ ክኽእል ኣለዎ ስለዚ እቲ ዕላማኻ ብንጹር ተረኣ ኮይኑ ጽባሕ ንጎ ክትጽመም ብዙሕ ዕድል ኣለካ ናይ ምጽማም ማለት እዩ ስለዚ ተስፋይ ቆርጽካ ንኽትቅጽል እቲ ናትካ ዕላማ ንጹር ክኾን ክኽእል ኣለዎ እታ ቀጽላ ንሪኣ ነጥቢ ርእሰ ተኣማንነትን እምነትን እትብልያ ርእሰ ተኣማንነት ካበይ ክንረኽቦ ንኽእል ካብቶም ሕሉፋት ዓወታትና ብከምዚ ኸ ኩሉ ግዜ ናይ ዓወት ዳይሪ ክህልወና ኣለዎ ዝብል ኩሉ ግዜ ዓወታትና ወላ ንኣሽቱ ይኹኑ መዓልታዊ ክንፅሕፎም ክንክእል ኣለና ብኡ ቢሎም ድማ ናብ ትሕተ ወንናትና ናብ ትሕተ ኣእምሮናትና ይኣትውሞ ኩሉ ግዜ ኣብ ክእለትናን ኣብ ነፍስና ዘለና እምነትን እንዳዓበየ ይኸይድ ማለት እዩ እቲ እምነት ዝብልከ ኩሉ ሰብ እምነት ክህልዎ ክኽእል ኣለዎ ኣብ ምንታይ ተኣምን ንዓኻይ ዝምልከት እምነት ግን ክህልወካ ክኽእል ኣለዎ ንኣብነት ኣብ ባይብል ነቲ ዝኣምን ኩሉ ይከኣሎ እዩ ዝብል ጽሑፍ ኣሎ ወላ ንእሽተይ እምነት ተዳኣላትካ ኩሉ ክሰገሮ ከም ትኽእል ርግፀኛ እየ ስለዚ እምነት ክህልወና ክኽእል ኣለዎ ርእሰ ተኣማንነት ክህልወና ክኽእል ኣለዎ ተጸሚምና ስና ንኺስና ተስፋ ከይቆረጽና ኣብቲ ንደልዮ ክንበጽሕ እቲ ዘድልየና ክንረክብ ማለት እዩ ስለዚ ርእሰ ተኣማንነት ኣዝዩ ወሳኒ እዩ ርእሰ ተኣማንነት ድማ ኩሉ ግዜ ስንና ንኺስና ኣብ ንቕጽለሉ ዓወታት ኣብ ንጓናጽፈሉ እንዳዓበየ ዝኸይድ ኣብ ርእስና ዘለና እምነት ይዓቢ ኣብ ክእለታትና ዘለና እምነት ይዓቢ ንነፍስና ድማ ሞር እንዳ ኣኽበርናያ ንኸይድ ማለት እዩ እታሎም ማዓንቲ ኣብ መወዳእታ እንሪኣ ነጥቢ ወይ ደረጃ ድማ ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ወይ ዕሩኽትኻ ትብልያ ናብ ሓደ ነገር ናብ ሓደ ዕላማ ኣተኪርካ ብትሰርሓሉ ግዜ ግዜታት ኣብ ዝኸብድሉ ኩሉ ግዜ መሰናኽል ኣብ ዘጋጥመካ ተስፋ ከይቆረጽካ ተጸሚምካ ንኽትቅጽል ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ኣዝዮም ወሰንቲ እዮም እቶም ሰባት እንተደኣ ስቕኢሎም ተስፋ ቆረጻት ተደኣ ኮይኖም ስቕኢሎም ትርጉም የብሉን
أدي كتعوتهولن يخا مودات كودي كتودق يخا جل زبلخات تدأ خوينهم نسخة نتنات كان نايم تصمم تسفى نايم أورات تسفى نايم هلاو عقمي أزيو مزدخمو سلازي مسكمي حين السبات خبيب كالغا أزيو وسانيو نستوعب لكن كلالنا نحجزهم سبات كلنا خلوا ما بتعطينا زلو قبل علينا خوينهم نعنا زي حجزنا نلعل الصحونا سباتون أزيو وسنتيوم لو مجزي كم زي ما يركبني ياخذ بلاي تخليني خا بفيديوهات كزارب تخليها أبي يوتيوب تاي تسمع تستوعب كلالك أب السوشيال ميديا مالتي سلازي كل جزء أبكبابي نازل له سبات انتاين نسمع انتاين نبب انتاين نرئي أزيو وساني مخنياتو اثناتنا تحتوني كل جزء اتي نمولو ندات مل اي زنبر كمت نحنا نسمعو نريو نحاسبو السم داخلنا ينا نخيد تصبح نقول مع 10 عامات ابين يركا حسب كم زخوني لك حسب كان اتهم نايشعو سنتات اتهم شعو تسمعو زنبركا اتهم نايشعو امنتات يوم نزي هوت كازي فورم هيبو موزلومو ديزاين جيرو موزلومو سلازي أبكابي خرلو سبات دما نات كان يمتصمم تسفاناي مورات ويزيناي مورات عقمي أزيوم وسنتيوم زانا يروم معانت فيديو نزيات مثل نيرا دستر عيلاتكم لايك بمقبار شير بمقبار ناكالو تحوات كم تبات أحق بوروا سقاب بخالق فيديو نرخب مساهم تصنحوا حاوهم سايموني تشاو